حيدرآباد مان خبر ڏيندا هلون ته Jamshoro deputy commissioner captain retire Farid Uddin Mustafa جي صدارت هيٺ ضلعي ۾ ڪچي آبادي کي نوٽيفاء ڪرڻ جي حوالي سان اجلاس ٿي گذريو. اجلاس ۾ ڊپٽي ڪمشنر لاڳاپيل عملدارن کي چيو ته ضلعي ۾ ڪچي آبادين جي سروي ڪري نشاندهي ڪن ته جيئن انهن کي نوٽيفاء ڪرڻ کان پوء ريگيولر ڪري سگهجي. هن تعلقن جي اسسٽنٽ ڪمشنرن کي هدايتون ڏيندي چيو ته ڪچي آبادي جي ريگيولر واري ڪم ۾ ڪنهن به قسم جي سستي نه ڪئي وڃي ته جيئن غريب ماڻهن کي حڪومت جي پاليسي مطابق رليف فراهم ڪري سگهجي. ان موقعي تي additional deputy commissioner 2 Ahmed Aftab Memon, assistant commissioner Kotri Samiullah Sanjrani, assistant engineer building Tariq Ali Bughio, مختيارڪار ڪوٽڙي ماجد علي خاصخيلي سميت لوڪل گورنمينٽ ۽ ٻين لاڳاپيل عملدارن شرڪت ڪئي. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.